لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم. کل آن مست نما شکریہ ءِ ادا کینہ، نم ننے the channel آ ایسرے اور داڑے دا عزت تسرے، نما بھاز بھاز شکریہ۔ اور آخری عشرہ نا حوالہ ٹی دن روچہ شریف مچ آ فضیلت بابرکت نا مہینہ سے، اور دا رحمت نا مہینہ سے، اور مغفرت نا، نجات نا اسہ ذریعہ سے۔ داٹی جنگ بدر ہم ہندا مہینہ ٹی مس، اور حق و باطل نا ہرا کہ معرکہ اس، ہرا حقیقت اس پہچان مس کافر و مسلمان نا، او ہندا تو اٹ مس۔ اور فتح جنگ اس مس، او ہم ہندا تو اٹ مس۔ اور انت فضیلت اس مسنے روچہ شریف، اگر ننے دا نعمت رب کریم عطا کرے، او ہم ہندا تو اٹ عطا کرے۔ اور ہندا تو ئنا آخری عشرہ نا حوالہ ٹی دا نجات نا ذریعہ سے، انسان جہنم آن خلاصی نا اسہ ذریعہ سے دا آخری دے دے۔ داٹی خصوصی بہترین انگا دیک اور داتیٹی تاک انگا دیک لیلۃ القدر ءِ۔ اور لیلۃ القدر صرف 27 نا شام اف، بلکہ 21 نا شام ہم ننے پٹوئی ءِ تے، 23 نا شام ہم لیلۃ القدر نا دے عبادت کروئی ءِ ننے، 25 نا دے ہم ننے ذکر و اذکار و عبادت کروئی ءِ، 27 نا دے ہم ننے ذکر و اذکار و عبادت کروئی ءِ۔ ہندن اسہ صحابی اس اسکہ تو ذکر و اذکار کریکہ، تو حضور علیہ الصلوۃ والسلام آن ارفے، یا رسول اللہ، یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم، دا صحابیک تین پہ تین لگاسر تین تون، پارہ کہ لیلۃ القدر ہرا دے ءِ پہ ہرا دے ءِ پہ ہرا دے۔ تو حضور علیہ الصلوۃ والسلام بس پاننگ کہ تا، تو ہندا معاملہ تے تا خنا تین پہ تین لگاسر بحث اٹ، مباحثہ ٹی۔ تو حضور علیہ الصلوۃ والسلام رب ئنا طرف آن داسہ پیغام ءِ تسکہ تا کہ 27 نا دے لیلۃ القدر یا 21 نا دے۔ تو ہندا ہی حضور پاننگ مسکہ تو حضور علیہ الصلوۃ والسلام نا ذہن آن رب کریم دا ہیت ءِ کشا۔ کشا تے دا خاطر آن پائے صرف 27 مف، داٹی 21 نا دے ہم ذکر و اذکار کیر، 23 نا دے ہم ذکر و اذکار کیر، 25 نا دے ہم ذکر و اذکار کیر۔ اگر ہاں اسہ دے حضور پاروس تہ کہ 27 نا دے لیلۃ القدر واقعی ہموز دے پٹبو تے۔ اگر دا مس یعنی نن نظر شاغنہ کہ تاکہ نن تیٹی اکثر طریقہ۔ جی ہو، اگر 27 نا حضور پاریکہ تو 27 نا دے اللہ کپ، ہندن ننا ایلم ار ہموز دے ہم شراب نوشی کیرہ، زنا کیرہ، پین بدترین و گناہ کیرہ، اللہ کپ ہمو انسان آتے بولی جوڑ کے رب کریم۔ ہندا خاطر آن حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، دا گڑا ءِ رب کریم دا چھپائفینے، مطلب تاک رات آتیٹ آخری عشرہ تیٹ پٹ۔ بھاز اچھے، سبحان اللہ۔